ክቡራት ሰማዕተይ፣ እዚ ድምፂ ወልደኣብ እዩ። ድምፂ ወልደኣብ ኣብ ኣትላንታ ንኣትላንታ ከምኡ ንኹሉ ኣብ ዓለም እትርከቡ ፍቶተይን ሰማዕተይን ዝመሓለፍ እዩ። ይቐነለ የብለኩም ስለቲ ግዜኹም፣ ይቐነለ የብለኩም ስለቲ ምስታፍኩም፣ ይቐነለ የብለኩም ስለቲ ምዕድኹምን ስለቲ ሓበረታኹምን ስለቲ ምትባዕኩምን ይቐነለ የብለኩም። ናይ ሎም መዓልቲ ኣርእስትና ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም እንታይ ሞመዓዱና ብዛዕባ እዚ ዘለናዮ ኩነታት እዚ ብዛዕባ እዚ ዘለናይ ህሉ ኩነታት ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም እንታይ ምምሃሩና ኢልና ክሓስብ ተገዲደ። ንኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም ኣብዚ ዓመት እዚ ከምቦም ፈቲነ ኣለኹ ንዕኦም ጥራይ ከምቦም ዘይኮነ ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም ምስኹም ከፋልጦም ደሊ ኣለኹ። ኣቕድም ኣቢለ ቅድሚ ናይ ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም ፅሑፋት ምንባበይ ንኹልኻትኩም ሰማዕተይ ከመሓልፎ ዝደሊ መልእኽቲ ለነሱ ኸዓ ትግርኛ ብዙሕ ኣንብበ ስለ ዘይክእል ተዓጐሱኒ። በቲ ኹልታፍ ትግርኛይ በቲ ዘይተጸረየ ኣናባባይ ገይረ ግን ናይ ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም ጽሕፍቲ ከምበልኩም ክፍትን እየ። እዛ ጽሕፍቲ እዚኣ ናይ ኣቦይ ወልደኣብ ወልደ ማርያም ሙሉፃት ዓንቀጻት ኣቶ ወልደኣብ ኣብ እትብል መጽሓፍ ኣብ ገጽ 208 እየ ከምበልኩም ዝፍትን ዘለኹ እዚ እየ ከምበኩፍ ነሳ ኸዓ ብ1951 ዓመተ ምህረት ዝፅሓፍዋ ጽሕፍቲ እያ። ብርግጽ ካባይ ተዓቢ ብርግጽ ካባይ እዛ ጽሕፍቲ እዚኣ ብ1908 ዓመት ኣቢላ ተዓቢ ከይተወለድኩ ዝፃሕፈ ጽሑፋት እዩ። ግና ኸሎም መዓልቲ ከምቦ ከለኹ ንዓይ ዝዛረበኒ ዘሎ መሲሉኒ። ብፍላይ ኣብ ዝሓለፈ እዋናት ኣብዚ ኸተማና ወቲ ካብኡ መጺኡሉ ኣብ ዝነበረ እዋን ኣብ ማሕበረኩም ኤርትራ ኣኼባ ኣብ ዝነበረሉ እዋን ጽምብል ናይቲ ዓመታዊ ተዘክሮ ናይ ምቓም ናይዚ ማሕበር እዙ እታ ወቲ ካብኡ ዝተፈልጠላ ዓባይ ደርፉ ኣብዚ ኣብ ስተጅ ወፂኡ ክደርፍ ኣብ ዝጀመረሉ ግዜ ኣብቲ ምስሳዕ ቦታት ዝሳተፍ ኣብ ዝሳሳኣንሉ ግዜ ዝሃብኮ ኮሜንትን ኣረኣያን ንብዙሓት ሰባት ከም ዝስክፈ ይፈልጥ። ብዙሕ ዘለፈታን ብዙሕ ወቀሳን ከም ዝፀኒ እውን ይፈልጥ። ነዚ ዝመፀኒ ልቕፈታን ነዚ ዝመፀኒ መግሰፅትን ኩሉ ኣሚነ ተቐቢለዮ ንገሊኡ ኸእርመሉ ኢለዮ። ግናኸ ስለምንታይ ክኾኑ እዚ ኩሉ ሰባት እዞም ኩሎም ሰባት እዚኣቶም ስለምንታይ ክኾኑ ይኾኑ ኣብ ከምዚ ዓይነት ዝንባለታ ዝወደቑ? ስለምንታይ ክኾኑ ይኾኑ እዞም ሰባት እዚኣቶም ንወቲ ካብኡ ተቐይሞሞ በቲ ይደርፉ? ስለምንታይ ክኾኑ ይኾኑ ወቲ ካብኡ ክዘግደርፍ እንከሎ ዘይሳዕስዑ? ንዝብል ኣተሓሳስባ ክምልስ እየ ዝፍትን ነይረ። ካብቲ ዝመፅሓፍ ኩመቶም ንምታ እንተነይሩት ዳኣ ኮይኑ እቲ ናይ ካብ ቀደም ሒዞሞ ዝመፅእ ዝንበለታቶም ካብኦም ምውፃእ ስለ ዝኣበየ ይብል። ካልኣይ ግምት ክብሉን እንተኮይኑ ከዓ ምናልባት እውን ክስዕስዑን ዘይክስዕስዑ ምርጫ ስለ ዘለዎ ምርጫኦም እዮም ኣብ ግብሪ ኣተርጉሞም ይብል ኸውን። ሳሳይ ከዓ ኣኽብሮት ናይ ጋሻ እውን ዘይፈልጡ ክኾኑ ይኽእል ዝብል ኣረኣያ ነይርኒ። እዚ ግን ኣረኣያ ጥራ እዩ። ንሰብ ነዚ ኣረኣያ እዚ ውሓጡ ኢለ ዝገድድ ክዎ ሰብ የለን። እዚ ረኣያይ ቁኑዕ ኢለ እውን ተዛሪበ ኣይፈልጥን። እዚ ናተይ ኣረኣያ እየ ጥራየ ዝብል ዘለኹ። በቲ ናተይ ዓይነይ ክጥምቶ ከለኹ ግን ግጉይ ከም ተራእየኒ እሞ ርእቶይ ተቐበሉ እየ ዝብል ነይረ። እዚኣ ግን ተንበልቢታት ሸሪፋ ናብ ሙሉእ ዓለም ዝተፈላለየ መልክዓ ክትሕዝ ጀሚራ። ይገርመና ኣሎ ይብል ወቲ ካብኡ ረኣይ እውን ይገርመኒ ነይሩ። ግናኸ ኣብ ምግራም ግዜ ክሕልፍ ኣይደለኹን። ንስማዕታይ እውን ብዛዕባ እዚ ዝወልደኒ ዘሎ ግፍዕታት፣ ብዛዕባ ዝወልደኒ ሽሙ ጥቃራት፣ ብዛዕባ ዝወልደኒ ዘሎ ናይ ባህሪ ናተይ ባህሪ ምክፋእ መብሓደ ክምልሰሎም ፈተንኩ ነይረ። ግናኸ ሰማዕተይ ግዚኦም ከጥፍዓሎም ኣይደሊን።
ሰናይ ኮን ሰማዕተ ግዚኦም ክሰርቆም ሰናይ ኮን ሰማዕተ በለከራ ከፋ ግዚኦም ካልፈሎም ሰናይ ኮን ሰማዕተ ብዘይረብሕ ዘረባታት ግዚኦም ክፅፍእ ምክንያቱ ሰማዕተ ስለ ዘኽብሮም ትራእዩ ሰማዕተ ግን ናይ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ቃላት ከምበሎም ባህብለኒ እንሆ ኣለኹ ጅሙሮ እየ መዕዶ ንመንእሰያት ኤርትራውያን ይብሉ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ብዛዕባ ትምህርቲ እወ እቲ ኣብ ትምህርቲ ዘለካ ወይ ክህልወካ ዝኽእል ድሌት ንሃገርካ እተፍቅር ንሕጊ ኣቦታትካ እውን ንእዝዝ ሕያዋይን ንፉዑን ሰብ ምዃንካ ከመስክረልካ ይኽእል እዩ ፍልጠትን ጥበብን ዘይደሊ ንግዜ ንእስነቱ ኣብ በብዓይነቱ ዝኾነ ቅለትን ክሕልፎ ዝደሊ መንእሰይ ንሃገሩ የፍቅራ እየ ክብል ኣይክእልን ኣይግብኦን ከዓ ኣብ ሃገርካ ዘለካ ፍቕርን ምእዛዝን ኣብ ግዜ ውግእን ፍኸራን ጥራይ ክግለጽ ኣይግብኦን ኣውሮኣውራስ ኣብ ግዜ ሰላምን ደሓንን ኣብ ንብረትካ ናብ ኣካይዳኻን ኣብ ትምህርትኻ ናብ ዕዮኻን ክግለጽ እዩ ዝግብኦ ንፉዕ ውሉድ ነብዮ ንዶ ሕማግን ነንዮ ጽርፋ ይብል ንጉስ ሰሎሙን ውሉድ ናይ ወለዱ ናይ ቤተሰቡን መስትያት እዩ ስፍሕ ብዝበለ መገዲ ድማ ናይ ሃገሩን ናይ ደቂ ዓዱን መስትያት እዩ ክበሃል ይከኣል ሕማቅ ሃካይ ወስላት ዕቡድ ብኩሉ እንትንኡ ተበላሸ ደንቆሮ መንእሰይ ንሱ ጥራይ ኣይኮነን ጽረፍ ንርእሱን ወለዱ ጥራይ እውን ኣይኮነን ኣየነውርን ንምሉእ ንመላእታት ሃገርን ንኩሎም ደቂ ዓዱን ኣብ ቅድሚ ካልኦት ኣህዛብን እውን የፅፎምን የልዕቆምን መዕበይኻን መዕበይኻን መዕባይኻን የጥፍኡ ይብሉ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ደግመልኩም እየ መዕበይኻን መዕበይኹን የጥፍኡ ይብሉ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዝብል መርገም ፀርፍን ከዓ ኣብ ልዕሉ እዩ ዝረብ እምበኣር ከስ ክቡራት መንእሰያት ደቂ ኤርትራ ትምህርትን ጥበብን ፍተው ንረብሓ ርእስኹም ኢልኩም ጥራይ ዘይኮነ ስለ ክብረትን ዕቤትን ሃገርኩም ኢልኩም ትምህርቲ ጥበብን ፍተው ሃ ነብሳውያን ሰባት ክገበረኩም ስለ ዝኽእል ትምህርቲ ጥራይ እዩ ነብሳውያን ሰባት ክገበረኩም ዝኽእል ትምህርቲ ጥራይ እዩ ለ ምዝኾነ ካልእ ሰብ ከመዓረኩም ዝኽእል እውን ትምህርቲ ጥራይ እዩ ምዝኾነ ይኹን ሰብ ማዕደ ኮንካ ምርካብ ምስተ ዓብይን ልቅን ምዃን እንታይ ማለት ከም ዝኾነ ንምስትውዓል ኣሽግርን ይኸውን ግናኸ ነብሳዊ ሰብ ምዋም ከ እንታይ ማለት ከም ዝኾነ ዶ ነስተዕሎን ይኸውን ወይ ንፈልጦን ይኸውን ነብሳዊ ሰብ ማለት ንፅቡቑ ንኽፉኡ ንፈላለዩ ዝፈልጥ ኣእምሮ ዘለዎ ሰብ ማለት እዩ ከምኡውን ነብሳዊ ሰብ ማለት ነቲ ፅቡቕ ፈሊጡ መሪፁ እንተቐቢሉ ኣብ ጉሪ ንምዓል ክለት ዘለዎ ነቲ ክፉ ከዓ ፈሊጡዎስ ንምጓዱ ንምድብረሉ ክለት ዘለዎ ፍቓድ ዘለዎ ማለት ጌታ ርእሱ ዝኾነ ሰብ ማለት እዩ ደግመልኩም እየ ነቲ ክፉ ኩሉ ፈሊጡስ ንምውጓዱ ንምድርባዩ ክእለት ዝሃቦ ፍቓድ ዘለዎ ማለት ጌታ ርእሱ ዝኾነ ሰብ ማለት እዩ ግርም ይብለካ ናይ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዘረባ ግርም ይብለካ ናይ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዘረባ ናይ ብሓቂ ይገርመካ ክትሓስቦ ከለኻ ናይ ብሓቂ እዩ ዝገርመካ ናይ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዘረባታት ናይ ብሓቂ ይገርመካ ናይ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዘረባታት ናብ ሓቂ የስተክረካ ናይ ወልደ ወልደ ማርያም ዘረባታት ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ብድሕሪኡ ብዙሕ እዮም ተዛሪቦም ግና ኸ ካብቲ ዝረኦም ቆተ ቀድም ኣቢለ ክኸይድ ግደድ እየ ግዜ ስለ ዘይብልኩም ክብራ ሰማዕተይ ግዜ ስለ ዘይብልኩም ኣቐድም ኣቢለ ክኸይድ እየ
أقدم أبيلت كخيدة زخبركم كبرات حواتي حالي ليتم هالسب نيتم فساون سقاون علماون هامتاون زغوني كل رئيتو أزيز سببن توفي إيو دمولكم إيه حالي ليتم هالسب نيتم فساون سقاون علماون هامتاون زغوني كل رئيتو أزيز سببن توفي إيو لكن زيد بلا سفلتت كابعين تغريو زخل قوزيف نغا تحالي فاكيلن حسباتو بفراتن بفلان بفلاين زمولو ايو نسو باتي مستو عالو جيروس نتزكال كاب زيكال نسو باتي مستو عالو جيروس نتزكال كاب زيكال نتحاكي كاب حسود كفولي اكيلن نتحاكي كاب تحسود كفولي اكيلن حسواتو بمفساوي سلمتن ببراهتن بسنبادن بدلتارن واترك زملايو كم زي زبالناي مفساو دنكور نازي معبل اوش تاخن ناوز ينبر كم زي زبالناي مفساو دنكورنا معبل اوش تاخن ناوز او ينبر يتي بس بقول متعين تمرتي زهاب تمي مالت نمفساو دخون السبقن نعاكي غاب حاسوت فلالين على لينك فولتو زغل عندكوا حبيلون زي ما لسه الزخوني الزخوني يكون كاب كل نقرب مستوعل إنما زين إنما مين نتصبغ زبلي يقبلون يسعبون نتهو زبلجن جن أي حب وصنيك آمون نايت مرتي ويس تفضل ما قد حيا لأيو أورا ما ويس مسر الزخوني جن بابي بحال أبوي ولدا مرام انتهي بلو اللومو إلنا كن الزارب إذن لله أبوي ولدا ولدا مريم زوب لزر له أم بمو غتفلت إخا مثل تنب مع صونا يمولو عالم كخفت الكايب لبوي ولدا ولدا مريم مع صونا يمولو عالم أبستفت سخفت الكايب زي عينها خبر رهيو مع صونا يمولو عالم أبستفت الكايب لبها خبر رهيو مع صونا يمولو عالم أبستفت الكايب زي مستو عالك تكفئل إخا مع صونا يمولو عالم أبستفت الكايب بمرحون بمفتح اكثر اك زورن يغا او مرخا فلت اب زمر قالو غزي امون غو صبقون حما انك فلت تسئلي خا ازي خا مهور مستو علم مستقولو اب نغات دتري لزرا كا دترازي كويس رحي قلو مزلو نغار كو صولم تخيل كنت ما متخيل كنت مارا مرخ تخيل كنت حسب تخيل ابن ابي ولد اب ولد مريم نتي زيك ألعبك زيك ألك كيرو تخيل نتي زيك ألعب زيك ألك كيرو تخيل كل جزء أو أنت عاوز غنا رعاه اللوكا كل جزء على تعاوز غنا أتحاس رعاه اللوكا كاب تغفوس بوك تمس الدلي نتي جناك عزيز خاطر هو الدلي أبوي ولد أول دمرة زي أمزم نازل له زي مسيت تقبر مسيت محار مسيت تفلت نيجي نريس خات خون نبي نسكات خون نهاجر كات خون يبلنا أبوي ولد أول دمرة ارتران بار ابزي وانزي ارتوانا باتلانتا ابزي وانزي كبت عبي سقمنا خوينو زنبرن زلون تلا خوينو ازي زبزي ويزي ازي حبر السبزي نايمن باب شوهاتو استعاصو حبر السبي تقولكم ايه ازي حبر السبنا نغمطول زلنا حبر السب نايمن باب شوهاتو استعاصو حبر السبي مصحفتا تصحيفهم زنبوم سينوم مغرطا تعديلو زمعو سينو ازي حبر السبزي ما نحن نقولو قد مسلاس عمد مسعاصو كف كرحو زي دلي حبر السبي ازي حبر السبزي اما نقفون صبقون كفلي زي حبر السبي ازي حبر السبزي اب تصنبلو اب تصبقو اب تمرعو اب تي كرعاتو معاذ انتخونا اول كغرز دالو حبر السبي وتكاوخ مسئ كله اب تصنبلزي وتكاوخ مسئ كله اب زي قول أخ جبرن كله نتي استعوت ولا عوت نتي زرقوه أمركتو نتي محبركهمهم لم عالم مفلاتو محبركهم كل عاد نتي حبر سو مخارو نعوق اسم بلي مسيو إذا لازم مسي نتي أخبرته مزيا خبير لازم مسي نوتكابو كخبر وهم مهالو ليرم جنا خبيناي لبي جنا خبيناي عمره جنا خبيناي أمونو صبقون جام فلات مسان كورا سمعتي كمتي أبوي ولد أول درام بالنازل أنت أخوينو نحن إيرتراهم كنا أنت خوينا نحن أمهراتكم كنا لنا
نحن إرتراف نطقمان تخونا أمهرات كنكونا أو منقول صبون كفوهم كنفلق كنكونا نحن إرتراف نطقمان تدعوينا ننفسنا هنتقم كنكونا نفسنا هنفتمان كنكونا بتمرو نفسنا هنفتان كنكونا زخبركم إذي بس إن قبلت عينا خان إرتراف نفقان خلط إرتراف بس نفسنا بس التفكرة نفسنا بتمرتي مستبلا نذكرنا خان نكون هنمهرون عدل نركب نذكرنا خلنا مروم عدل نخب تمر بتعال تمر غير تاب عدل نركب نذكر ما قدنا خلنا يوم عد أخلو لنا نفسنا نحر زي حد صنايع نفسنا حد جا رأيان زي حد نيا نفسنا حد جا أفلت زي حد نيا بزعبا هي وتناغ أنت زي حد أنت زي حد سنا بزعبا حقرنا هزمنا أنت زي فلتنا تاريخنا أنت زي حد نيو تحد حلفة تمكرنا أنت زي تمهارنا له جن نرسنا خرعاتكم كون اي نخل نحقرنا خرعاتكم كون اي نخل نكم رسنا خرعاتكم كون اي نخل نزخون يكم خرعاتكم ما نخطي خوانا ننبر ما حفرتي خوانا ننبر من رعيان اي اتزغب خوانا ننبر لو مي ما انبار زغبركم احواتي ارتراوان ابا اتلانتا ديو اب كالا علاوان نريوم زلنا انت اخوينو نيزي ارتراو من نصفو لقزي بسيحنا لنا كم ارتراو مسيكا قدم انا ارتراوي خبر كل غي خور رعز نبر كل غزي حجي كان خني زجمر كل غزي مصي مناتو معنا اختي زغونو قرعت معنا اختي زغونو عبيتي معنا اختي زغونو سبات نفر سر زلنا اب كندي سلام صلي زفوتو اب كند عقي باسي زفوتو اب كندي قيقاد نقيقاد حرفو كاب ازيو سبو نغر نت كوكفو طاي زمطلو سباتي بوزحنا لو كبر حاوين صاحب أم ديها كبت حاوين صاحب أم ديها كبهان كبهم دلين غير تليكم سمعتيكم نتسأل سبوت عين دليو نتسأل سنوات عين دليو أمرنا نخفوتو زخبركم نتسبونا غير أمرنا نخفوتو نتسناينا غير أمرنا نخفوتو نتقناينا غير عين قومات عيو نتقناينا غير عين قومات عيو نتقناينا غير عين قوم سعيو نتقناينا غير عين وحاتو ولدعبكم الزاري وشلل كي حلف ولدعب زي سمعت زاري وشلل كي حلف ولدعب صبقوا الزاري بو تتقوا ملو تصبقوا نايم للايك لات كلونا على الوز خبركم أحوات تصبقوا نايم للايك لازم أسكع كارت مرتين كابلو طول كمستو على نيو كسعم أصينا خيستو على نخن نبر لدل سرع نبحك أتحاسب من الله مصبق ولدعب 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 يغني لك براسة معدك We'll be right back.